هم تمهاري ساٿ هين. بنيادي طور تي لعنتون ملندا آهن. اڄ اسين توهان سڀ گواهه آهيون ته جنرل ضياء کي لعنتون ملن ٿا، شهيد ذوالفقار علي ڀٽي سان ماڻهو اڄ به محبت ڪن ٿا. افسوس دن هي دنيا ڪي جمهوريت پر ايڪ جابر ايڪ ظالم جرنل ني اپني هٿيار پي زور پر ايڪ جمهوري پسند جو ڀاري عرصي سي اليڪشن جيت ڪر آيا ٿا وزير اعظم ٿا ملڪ ڪا مارشل لا مين تبديل ڪر ڪي نمائندي ڪو اس پارٽي ڪي سربراھ شيخ ذوالفقار علي ڀٽو ڪو گرفتار ڪيا آج آپ لوگ ديک رهي هين اتني عرصه گذرني ڪي باوجود بي شهيد ذوالفقار علي ڀٽو سي لوگ پيار ڪر رهي هين وو اس ليي ڪي وو انسانيت پسند ٿا جمهوريت پسند ٿا اپني ملڪ اور اپني قوم ڪي خير خواھ ٿا آج بي جنرل ضياء ڪو اسٽيبلشمينٽ ڪو يي لعنت ڀيج رهي هين يي ايڪ فطري عمل هي الله پاڪ ڪي طرف سي جو ظالم هي جابر هي وو غرق هو جائي گا جيسي جنرل ضياء غرق هوا هي آج بي شهيد ذوالفقار علي ڀٽو سي لوگ اور عوام پاڪستان پيار ڪر رهي هين. آج يوم سياه دنيا ڪي اس عظيم ليڊر شهيد ذوالفقار علي ڀٽو ڪي ليي منايا جا رها هي آپ ديکين ڪي وو عظيم ليڊر جس ني دنيا ليول پي اپنا پاڪستان ڪا اپنا نام اپني پارٽي ڪا نام ديا ايٽم بم بنايا اس ڪو بغير ڪسي جواز ڪي ڦاسي the گئي هم مذمت ڪرتي هين هم هر سال پاڪستان پيپلز پارٽي ڪي پليٽ فارم سي يه دن 5 جولاء ڪا يوم سياه ڪي حساب سي منايا جاتا هي هم شڪر گذار هين پاڪستان پيپلز پارٽي ڪي چيئرمين اور پاڪستان ڪي اعليٰ قيادت سي جس ني پوري پاڪستان مين يه دن منتخب ڪر ڪي آج جو دن منايا گيا هم اپني تعلقه صدر محترم ڏاڏو خان جکراڻي قيادت مين آج يوم سياه منايا جا رها هي ڪنڌڪوٽ مين. 5 جولاء هماري ملڪ ڪي ليي صرف ڀٽو خاندان ڪي ليي نهين صرف سنڌيون ڪي ليي نهين بلوچستان ڪي ليي سانحه هي سنڌ ڪي ليي سانحه هي پنجاب ڪي ليي سانحه هي سرحد ڪي ليي سانحه هي يه بهت بڙا ڪشمير ڪي ليي سانحه هي پوري اسلامي دنيا ڪي ليي سانحه هي آج ڪا دن اور انسانيت ڀٽو صاحب سب ڪو ان ڪو ملائين گي تو ان ڪا ان سي جو چيز بنتي هي وو انسانيت بنتي هي ان ڪو پوري دنيا ڪي انسانون ڪو. ڪنڌڪوٽ، پي پي شهيد ڀٽو سنڌ جي صدر سردار تاج محمد ڊومڪي، صوبائي رابطا سيڪريٽري عبدالحئي ساوند، ضلعي صدر رئيس منور علي ڀٽو سان گڏجي پريس ڪلب ڪنڌڪوٽ ۾ پريس ڪانفرنس ڪندي چيو آهي ته 5 جولاء تي عوام جي محبوب قائد شهيد ذوالفقار علي ڀٽو جي حڪومت جو تختو ان ڪري اونڌو ڪيو ويو جو هن جو قصور اهو هو ته هن ملڪ کي ايٽمي قوت ۽ پاڪستان کي معاشي طرح مستحڪم ڪيو ڪري ڇڏيو ۽ ترقي جي راهن تي آڻڻ آڻڻ هو. تڏهوڪي آمر ضياء آمريڪا جي آشيرواد سان هڪ چونڊيل وزيراعظم شهيد ذوالفقار علي ڀٽو جي حڪومت جو تختو اونڌو ڪري عوام دشمن ڪنجن هٿن کي محفوظ ڪيو. هن پريس ڪانفرنس ڪندي وڌيڪ چيو ته ملڪ ۾ موجود تمام سياسي، معاشي ۽ آئيني بحرانن جي اصل وجه 5 جولاء جو غير آئيني ۽ غير قانوني عمل آهي، جنهن جي ذريعي پاڪستان کي ترقي ۽ خوشحالي جي رستي کان زبردستي هٽايو ويو ۽ قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو جي حڪومت کان پوء ايندڙ حڪومتون چاهي هي فوجي حڪومتون هجن يا نام نهاد جمهوري حڪومتون هجن، انهن ملڪ جي آزادي ۽ خودمختياري جو سودو ڪري عالمي ادارن اڳيان ملڪ کي گروي رکي ڇڏيو، جنهن ڪري عوام کي مهانگائي، بيروزگاري، ڪرپشن ۽ لاقانونيت کي منهن ڏيڻو پئجي رهيو آهي. هن چيو ته 5 جولاء جي ڪاري ڏينهن ۽ شهيد علي ذوالفقار علي ڀٽو جي اقتدار تي قبضي بعد ضياء جي ڪاري دور ۾ ملڪ ۾ ڪلاشنڪوف ۽ ڌاڙيل ڪلچر متعارف ڪرايو ويو، جيڪو اڄ به جاري آهي. هن چيو ته 5 جولاء 1977 کان وٺي ايم آر ڊي جي دورن ۾ به اسان جا هزارين ساٿي شهيد ڪيا ويا. ان موقعي تي سيد ديدار شاهه، سومر ساوند سندس ٻيا ڪارڪن موجود هئا. نذير ميراڻي، سوچ ٽي وي، ڪنڌڪوٽ.